نوکتریں حال، سپریم کورٹ ءَ سائفر کیس ءَ بانی پاکستان تحریک انصاف، وائس چیئرمین پی ٹی I درخواست ضمانت منظور کتا۔ سائفر کیس ءَ بانی پی ٹی I و شاہ محمود قریشی درخواست ضمانت سرا سئے باسکی بینچ ءَ کیس گوشداشتا و فیصلہ داتا۔ اداروکی چیف جسٹس سردار طارق مسعود ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتا۔ اے بینچ ءَ جسٹس منصور علی شاہ و جسٹس اطہر من اللہ بینچ ءِ بہر بوتگاں۔ پی ٹی I وکیل سلمان صفدر ءَ گوشتگ، پیسریگیں مزن وزیر ءِ گورا ہچ سائفر ءِ خفیہ کوڈ نہ بوتگاں۔ ایشی ءِ سرا جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ، دری کارانی وزارت سائفر ءِ بابت ءَ سرکار ءَ سرپد بکن، دانکہ دری کارانی پالیسی ءَ کمک برسیت۔ چوشکہ جسٹس منصور ءَ گوشتگ، آفیشل سیکریٹ ایکٹ ءِ مول و مراد ہمیش انت، کوہنیں حساس معلومات ڈن ءَ مرواں۔ سفارتی معلومات ہم حساس باں، بلے ایشی ءِ نوعیت جتا باں۔ سپریم کورٹ ءَ 10 10 لکھ کلدار ءِ مچلکہ جم کنگ ءِ فرمان دیان ءَ پی ٹی I ءِ بانی و وائس چیئرمین شاہ محمود قریشی ءِ سر ضمانت منظور کتگ۔ سپریم کورٹ ءَ سائفر کیس ءَ بانی پاکستان تحریک انصاف، vice chairman P T I درخواست ضمانت منظور کتا۔ سائفر کیس ءَ بانی پی ٹی I و شاہ محمود قریشی درخواست ضمانت سرا سئے باسکی بینچ ءَ کیس گوشداشتا و فیصلہ داتا۔ اداروکی چیف جسٹس سردار طارق مسعود ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتا۔ اے بینچ ءَ جسٹس منصور علی شاہ و جسٹس اطہر من اللہ بینچ ءِ بہر بوتگاں۔ پی ٹی I وکیل سلمان صفدر ءَ گوشتگ، پیسریگیں مزن وزیر ءِ گورا ہچ سائفر ءِ خفیہ کوڈ نہ بوتگاں۔ ایشی ءِ سرا جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ، دری کارانی وزارت سائفر ءِ بابت ءَ سرکار ءَ سرپد بکن، دانکہ دری کارانی پالیسی ءَ کمک برسیت۔ چوشکہ جسٹس منصور ءَ گوشتگ، آفیشل سیکریٹ ایکٹ ءِ مول و مراد ہمیش انت، کوہنیں حساس معلومات ڈن ءَ مرواں۔ سفارتی معلومات ہم حساس باں، بلے ایشی ءِ نوعیت جتا باں۔ سپریم کورٹ ءَ 10 10 لکھ کلدار ءِ مچلکہ جم کنگ ءِ فرمان دیان ءَ پی ٹی I ءِ بانی و وائس چیئرمین شاہ محمود قریشی ءِ سر ضمانت منظور کتگ۔